ظہور امام زمن علیہ السلام۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن عسکری علیہ السلام، صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار، ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد، ناد علیا مظہر العجائب، تجدہ عونا لک فی النوائب، کل ہم وغم سینجلی بعظمتک یا اللہ، بنبوتک یا محمد، بولایتک یا علی، یا علی، یا علی علیہ السلام۔ ادرکنی للہ۔ اپݨی الفت نے ایام سعی و محنت، خرچ اخراجات، لنگر نیاز اپݨی بارگاہ اچ قبول فرما۔ کریم اللہ، ذکر دا صدقہ حاضرین دے گناہ معاف فرما۔ حاضرین دی نیک شرعی حاجات قبول فرما۔ مالک، جو بیمار ہن صحت کلی عطا فرما۔ جو پریشان ہن پریشانیاں دور فرما۔ ذکر دا صدقہ کریم اللہ، جو بے اولاد ہن حیاتیاں آلے ماتمی فرزند عطا فرما۔ آمین تھوڑے بندے آہدے پئے ہو، سارے بندے آمین آکھی کرو۔ دعاواں دی قبولیت والی جگہ ہے مجلس حسین۔ معصومین فرمیندن، جیڑھی دعا خانہ کعبہ چ قبول نہ ہووے، او 14 دے ذکر چ قبول ہوندی ہے۔ مالک اللہ، اڄ دی رات دا صدقہ، حسین مظلوم دے ݙکھاں دا صدقہ، جتنے ہتھ دعا واسطے بلند ہن، اے تک کسے عزادار نوں موت نہ ݙیویں، جے تک کربلا و شام دا زوار نہ بݨاویں۔ کریم اللہ، جیویں 14 چاہندن، اساں ساراں نوں نمازی عزادار بݨا۔ ساݙے وقت دے امام، امام قائم، بادشاہ دا مالک، جلدی ظہور فرما۔ رب صل علی محمد و آل محمد۔ ساریاں دعاواں دی قبولیت واسطے مل کے بآواز بلند صلوات سارے تلاوت۔ ول وی معطر کرو زبان، بآواز بلند صلوات سارے تلاوت۔ اپݨی اپݨی نیک حاجات دی قبولیت واسطے، اپݨے اپݨے ٹر ڳیاں دی بخشش واسطے، بے اولاداں دی اولاد واسطے، بیماراں دی صحت واسطے، مقروض مومنین دی قرض دی ادائیگی واسطے، پریشان مومنین دی پریشانی دی دوری واسطے، آپس وچ پیار محبت واسطے، نفرتاں دی دوری واسطے، حج و زیارات دے شرف واسطے، امام قائم بادشاہ دی آمد واسطے بآواز بلند صلوات۔ آل محمد نعرۂ تکبیر، اللہ اکبر نعرۂ رسالت، یا رسول اللہ نعرۂ حیدری، بآواز بلند نعرۂ حیدری، حسینیت زندہ باد، سارے ٻولو یزیدیت مردہ باد، اہل بیت دے کلہم دشمناں تے لعنت۔ بے شمار مل کے بآواز بلند صلوات سارے تلاوت۔ پاݨی منگایا میں نے سے؟ اجازت ہے میرے بزرگاں اور بھائیاں دی مجلس وچ؟ الحمدللہ خلوص والے مومن، منظوری والے عزادار۔ 14 فرمیندے نوں، او آندا ہے جیندا آوݨا 14 نوں چنڳا لڳدا ہووے۔ او ٻولیندا ہے جیندی زبان دا ٻولݨا 14 نوں چنڳا لڳدا ہووے۔ ایویں ڳل ہے جی۔ خلوص والے مومن مجلس حسین وچ حاضر ہو۔ چونکہ تہاݙے کول میری آخری مجلس ہوندی ہے جی، دن دی جیڑھی میں مجلساں پڑھدا، ست جگہ تے محرم پڑھ رہے ہیں۔ تے الحمدللہ تہاݙی دعا دا صدقہ ہر مجلس کوں آخری سمجھ کے پڑھدا۔ کوئی کنجوسی نہیں کریندا، جیویں حلالی نوکر حاضریاں ݙیندن، ایویں ݙینداں۔ ہݨ اجازت ہووے، عشق دی نماز دا سفر شروع کراں۔ یہ دوشِ رسالت ہے کہ شبیر کا مسکن، زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے۔ تھوڑا سمجھا کے پڑھدا، مسجد نبوی، نبیاں دا سلطان، باجماعت نماز پئے پڑھیندن۔ بادشاہ حسین دا چھوٹا سن ہے، مدینے دی ڳلیاں نوں کراس کریندا ہویا انوں بادشاہ حسین مسجد نبوی دے اندر داخل ہوئے، انوں سوہݨے نبی نے سر سجدے چ رکھا ہے۔ توجہ کرنی ہے۔ انوں بادشاہ حسین مسجد نبوی دے اندر داخل ہوئے، بابا جی، انوں حسین بادشاہ مسجد نبوی دے اندر داخل ہوئے، انوں سوہݨے نبی نے سر سجدے چ رکھا ہے۔ پچھے جتنے نمازی باجماعت نماز پئے پڑھدے ہن، سارے نمازیاں سر سجدے چ رکھا ہے۔ بادشاہ حسین مسجد نبوی دے اندر داخل ہوئے۔ ہݨ سارے بندے سر ہلاوݨ دی بجائے زبان نوں حرکت ݙیو تاں نمازیاں دیاں پشتاں دے اتے قدم رکھیندا ہویا حسین عین آ کے نانے دی مہر تے سوار ہوئے۔ بزرگ لکھدن، یہ دوشِ رسالت ہے کہ شبیر کا مسکن، زہرا کا یہ فرزند کہاں پہنچ گیا ہے۔ ارے جس جگہ حیدر کے جوانی میں قدم تھے، شبیر تو بچپن میں وہاں پہنچ گیا ہے۔ انج نہیں بھئی، ہتھ بلند کر کے توڑ تک حلالی حرامی دی پہچان، اچا نعرہ حیدری۔ علی بادشاہ، گھن آ پاݨی پلا بھائی، زندگی دراز ہووے۔ دل فضیلت دا جملہ اڄ ہک ہور ہی تہانوں سݨا ݙیواں۔ پچھلیاں مجلساں تے کونا پڑھدا، ہݨ تہاکوں سݨائی آنا۔ ݙساوݨا چاہنا، راہب دا ناں تاں تساں سݨیا ہویا ہوسی عزاداراں۔ راہب دا ناں سݨیا ہویا وے نا جی؟ جے سݨیا ہویا وے تاں وت میری پڑھݨ دی کوئی ضرورت ہے سئیں؟ اچھا چلو میں ہی ݙسیندا جی۔ بزرگاں دا حکم ہے، میں ہی ݙسیندا۔ نبیاں دے سلطان دے دربار وچ آیا، یا رسول اللہ، لوح محفوظ تے مطالعہ کرو، ݙیکھاں میری قسمت وچ اولاد لکھی ہے یا کوئی نہ۔ حسنین دا پاک نانا، اللہ دا نبی، اللہ دی مرضی دے بغیر نہ ٻولݨ والا نبی، جیندے بارے مالک پیا فرمیندے، وما ینطق عن الہوی ان ہو الا وحی یوحی، کہ میرا نبی، میرا حبیب اس وقت تک زبان نوں حرکت ہی نہیں ݙیندا جب تک میں اللہ حکم نہ ݙیواں۔ حسنین دا نانا فرمیندا، اے ݙسا، اولاد منگݨ ہے یا اولاد دا پچھݨ ہے؟ توجہ کرنی ہے بھائی، ڳلاں دا تعلق ہے تھوڑی توجہ نال۔ منگݨ ہے یا پچھݨ ہے؟ سارے ٻولو بھائی، منگݨ ہے یا پچھݨ ہے؟ منگݨ ہے۔ ہتھ چھڑیسیں تاں وت ٻولیسیں۔ انج سر ہلیندا ٻیٹھے، مینوں پتہ نہ جی۔ منگݨ ہے یا پچھݨ ہے؟ راہب آہدا، یا رسول اللہ، پچھݨ آیاں، لوح محفوظ تے مطالعہ کرو۔ حسنین دا پاک نانا فرمیندے، راہب، جے پچھݨ آیا تے تیری قسمت وچ اولاد لکھی ہوئی کوئی نہیں۔ ہݨ میں ݙیکھساں ݙیکھاں کیڑھا بندہ ہے جیڑھا سر ہلیندے، کیڑھا بندہ ہے جیڑھا کمان نادے علی پڑھ کے ݙودھ پلائے تے زبان ہلیندے۔ عزت سیدہ دی قسم، اللہ دے نبی آہدے، جے پچھݨ آیا تیری قسمت وچ اولاد لکھی ہوئی کوئی نہیں۔ راہب ہتھ جوڑ کے آہدے، اچھا یا رسول اللہ، میں کوئی مسلمان تاں ہاں نہیں جو تہاݙی زبان تے شک کراں۔ ہائے، جنہاں نوں سمجھ آئی ہے، انہاں ہتھ چا کے تائید کر چھوڑی ہے۔ بقایا دے سراں توں ڳالھ گزر کے پراں کنے لڳی ڳئی۔ اچھا یا رسول، چونکہ عیسائی ہے نا، مسلمان تاں نہیں نا جی۔ میں کوئی مسلمان تاں ہاں نہیں جو تہاݙی زبان تے شک کراں۔ اچھا یا رسول اللہ، جے قسمت وچ اولاد لکھی ہوئی کوئی نہیں، تہاݙے دربار وچ کھڑووݨ دے لائق نہ، قابل نہ، کھڑووݨ دے لائق نہ، قابل نہ۔ ہݨ جیڑھا سر ہلیندا رہیا وا تو سر ہلیندا رہسی۔ روندا ہویا راہب مدینے دی اوں ڳلی چوں گزرے، جیڑھی ڳلی چ حسن تے حسین ݙوہیں سردار ٹردے آندے ہن۔ بادشاہ حسین دی پئی ہے نگاہ، جلدی نال مٹی والے ہتھ چھنڈکے نس، آ کے راہب دا دامن پکڑیس۔ راہب آہدا، کون ہے میرا دامن نپݨ والا؟ چھوڑ میرا دامن۔ میرا مولا فرمیندن، اچا نہ ٻول، جیندا میں حسین دامن چھوڑ ݙیواں، نہ اوندا اے جہان ہے، نہ اوندا او جہان ہے۔ جیندا میں حسین دامن چھوڑ ݙیواں، نہ اوندا اے جہان ہے، نہ اوندا او جہان ہے۔ ہݨ سارے بندے ٻولو تاں اڳلی سطر آکھاں۔ راہب آہدا، ٻچہ اپݨا تعارف کرا، ہیں کون؟ میرا مولا فرمیندن، پہلی ڳل اے ہے میں ٻچہ ہی نہ، اڳلی ڳل اے ہے جے میرا تعارف پچھدیں، آ میں حسین تیکوں اپݨا تعارف کراواں، میکوں زمیناں تے شبیر آہدن، آسماناں تے تقدیر آہدن۔ خیر ہووے انہاں ہتھاں دی جیڑھے ہتھ ذکر دی تائید وچ بلند پئے ہوندن، انشاءاللہ اسے سال بادشاہ دے حرم نال کربلا مس ہوون جیڑھے بلند پئے ہوندن۔ زمیناں تے شبیر آہدن، آسماناں تے تقدیر آہدن۔ اتھائیں ہک لفظ ہے بابا جی، جیڑھا خدا گواہ ہے میکوں ٻہوں ڈھیر پسند ہے جی۔ توجہ کرنی ہے بھائی۔ چار مومن بابا جی دعا کر چھوڑن نا بزرگ میرے حق اچ، میں مطمئن ہو ویساں۔ راہب آہدا کتھوں گھنا ݙیسیں؟ مولا فرمیندے، رو نہیں، گھبرا نہیں، آ میں حسین تیکوں اولاد گھنا ݙیواں۔ راہب آہدا کتھوں گھنا ݙیسیں؟ بڑا مطمئن ہو کے میرا مولا فرمیندن، میرو ݙیکھ، میں حسین منت دا عادی نہیں، میں حسین تینوں اپݨے حق اچوں گھنا ݙیساں۔ میں حسین، زندگی آمن، خیر ہووے بھائی، خیر ہووے عزاداراں۔ میں حسین منت دا عادی نہیں، میں حسین تینوں اپݨے حق اچوں گھنا ݙیساں۔ روندے راہب دا دامن پکڑیس۔ میں آہدا رہنداں، جیڑھا کسے غیر مسلم دیاں اکھیاں چ آنسو برداشت نہ کر سڳدا ہووے، اسے بادشاہ دا ناں ہے حسین ابن علی۔ آ میں تیکوں اولاد گھنا ݙیواں۔ روندے راہب دا دامن پکڑ کے نانے دربار گھنے، نانا جان، نانا حسنین ہی وسدے ہوون۔ ساݙے مدینے جو کوئی سوالی روندا ہویا واپس جاوے، نانا میں حسین برداشت نہیں کریندا۔ حسنین دا پاک نانا فرمیندے، حسین ٻچڑا، راہب میرے دربار اچ ہے، میکوں آہدے منگݨ نہ آیا، پچھݨ آیا، منگݨ نہ آیا، پچھݨ آیا، منگݨ نہ آیا۔ او پہلیاں سطراں جیندے ذہن اچ ہن، منگݨ نہ آیا، پچھݨ آیا۔ جݙاں اللہ دے نبی بار بار اے ڳل کیتی، بادشاہ حسین دا بچپن، پہلے نانے دے قدماں دا بوسہ گھدس، وت نانے دے ہتھاں دا بوسہ ݙے کے میݙا مولا فرمیندے، نانا جان، اس کے غم آشنا گھر کی دہلیز کو باب راحت بنانے پہ میں تل گیا۔ اس کے آنسو گوارا نہیں ہیں مجھے، اس کی قسمت جگانے پہ میں تل گیا۔ مولا فرمیندن، اس کے دل کا سفینہ ہے دریا نشیں، اب کنارہ لگانے پہ میں تل گیا۔ اس کی قسمت میں تو ایک بیٹا نہیں، سات بیٹے دلانے پہ میں تل گیا۔ اس کی قسمت میں تو ایک بیٹا نہیں، سات بیٹے دلانے پہ میں تل گیا۔ 28 رجب دی دیگر مدینہ چھوڑا نے۔ فضائل میرا ایہو کجھ کافی، چونکہ رووݨ دے ݙیہاڑے ہن جی۔ کل توں رڄ رڄ کے مصائب سݨیساں۔ 28 رجب دی دیگر مدینہ چھوڑا نے۔ 4 شعبان نوں مکے آ کے خیمے لئے نے۔ وکھرا ٻہہ کے حسین روندا ٻیٹھا ہئی۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھے، ڳل اچ ٻہیں پا کے آہدی، نانے دا شہر چھوڑݨ تے روندیں؟ ماں زہرا دے زخمی پاسے کوں روندیں یا بابے علی دی ضرب کوں روندیں؟ میں ہی تاں تیݙی بھیݨ ہاں۔ ماں دا پاسا زخمی ہوئے تاں پٹیاں میں رکھدی رہی ہاں۔ بابے علی نوں ضرب لڳی ہے تاں پٹیاں میں رکھدی رہی ہاں۔ بھیݨ دا سر چم کے حسین آہدے، رویندی اے ڳل ہے، چار علی میرے کول موجود ہن۔ اگر چارے علی میرے نال لڳے ڳئے، میݙا مشن مکمل نہیں ہووݨا۔ بی بی آہدی، حسین، کیڑھے چار علی تیرے کول موجود ہن؟ حسین آہدے، پہلا علی محمد حنفیہ بھرا، ݙوجھا علی امیر مسلم بھرا، تریجھا علی میݙا علماں والا عباس۔ بھیݨ دا سر چم کے آہدے، جے سچ پچھدیں تاں گھٹ میݙا سجاد ہی نہیں۔ جیڑھے اے رووݨ ہو یار، غریب بݨ کے رنے کرو، اپݨی امیرت ٻاہر چھوڑ آئے کرو۔ پتہ نہیں کل کون ہوسی تے کون روسی۔ ایہا ہنج ہے جیڑھی تیݙی بخشش دے ذریعے ہے۔ تیݙی تاں تساں ویݨ کر کے روندے ہو نا، تے ہݨ ٹر ویسو، مجلس ختم ہوسی۔ ماں تے دھی ہک ٻئے دے ڳل اچ ٻہیں پا کے اتھائیں مومناں آلی جھا تے آ کے ٻاہندیاں رہسن۔ تے ساری رات زخمی پاسے آلی ڳل اچ ٻہیں پا کے آکھسی، ہائے عالیہ، جیڑھے ویݨ کر کے پئے روندے ہن، انہاں تیݙے بھرا کوں کسدا ݙٹھا ہئی؟ رنے کرو، ایہو ہنج ہئی۔ تیکوں پتہ ہی قبر اچ لڳݨا ہے۔ جݙاں بغیر سر دے لاش اٹھی کے آکھسی، آرام نال سوال جواب کرائے، میݙے پتراں کوں روندا ہئی، میݙیاں بھیݨاں دے برقعاں کوں روندا ہئی۔ رووݨ دا صلہ تینوں ملݨا ہی قبر اچ ہے۔ بی بی فرمیندن، اچھا حسین رو نہیں، ݙو دی ذمہ وار میں بݨدی ہاں، ݙو دا ذمہ وار توں بݨ ونڄ۔ محمد حنفیہ امیر مسلم ڄاݨے تے توں ڄاݨ، علماں والا غازی ڄاݨے، جتھ آکھسیں خیمے لا، روندا راہسی، ٻلیسی نئیں، خیمے لا چھڑیسی۔ جوانی نصیب ہووی۔ آکھسیں خیمے پٹ، روندا راہسی، عباس ٻلیسی نئیں۔ بھیݨ دا وعدہ ای۔ علماں والا ڄاݨے، سجاد ڄاݨے تے میں ڄاݨاں۔ پہلی کرسی تے ٻیٹھا ہئی بابا جی محمد حنفیہ۔ حسین رنے، محمد حنفیہ، چن ویر تساں واپس مدینے ونڄݨا ہے۔ ادب دا سر جھکا کے آہدا ہے، مولا عراق دا سفر ملتوی ہو ڳئے۔ حسین فرمیندن، اساں عراق ونڄݨا ہے۔ محمد حنفیہ آہدا، تساں کیوں ونڄݨا ہے؟ کربلا دا غریب رو کے آہدے، اساں ونڄݨا ہے اکبر دی جنج نال۔ تیکوں سمجھ آئی ہے؟ میں لفظ پہلا آکھیا ہی ہݨے مصائب دا۔ اساں، جوانی نصیب ہو، بھیݨاں نوں نصیب، بابا پتراں دی زندگی ہو۔ اساں ونڄݨا ہے اکبر دی جنج نال۔ محمد حنفیہ آہدا، انصاف نال ݙسا، بھتریجے دی شادی ہووے، چاچا نال نہ ہووے، کتھوں دا دستور ہے، کتھوں دا آئین ہے؟ حسین رو کے آہدے، محمد بھرا، نہ آپ رو نہ میکوں روا، ایں جنج نال مرد تھوڑے ونڄݨن، مستورات ڈھیر ویسن۔ الحمدللہ، کرو تیاری یار، اے جو رووݨ ایویں غریب بݨ کے رنے کرو۔ اے ہتھ ٻدھی کھڑاں، اوکھی سطر آہداں، او غازی دے نوکرو، لاہور آلی بی بی تہاݙے حق دی دعا چا کریسی، جو ہے کریسو تاں۔ عزت دے سیدہ دی قسم، جݙاں حسین آکھیا نا، جنج نال مرد تھوڑے ونڄݨن، مستورات ڈھیر ویسن۔ ہتھ ٻدھی کھڑاں، ہے کر چھوڑے، جنج نال مرد تھوڑے ونڄݨن، مستورات ڈھیر ویسن۔ اچا رنے محمد حنفیہ، سردار دے قدماں تے ہتھ لا کے آہدے، وت امامت آلے حکم اپݨے منئے نی، ہک ڳل بھراواں آلی میݙی من، بھیݨ عالیہ دے محمل دی مہار میکوں ݙے۔ میݙی بھیݨ کوئی جنگلاں چ رلݨ دے ݙا دی۔ ہائے، سوہݨی ہے کر، بابا پتراں دی زندگی ہونی۔ ہے کر کے رووݨ آلے اپݨا چاہے نہ کرو، میں تاں سید تہاݙے حق دی دعا ہی کر سڳدا۔ ایں جنج نال مرد تھوڑے، مستورات ڈھیر۔ محمد حنفیہ آہدے، بھراواں آلی ہک ڳل میݙی من چا، عالیہ بھیݨ دے محمل دی مہار میکوں ݙے، میݙی بھیݨ کوئی جنگلاں چ رلݨ دے ݙا دی ہے۔ حسین آہدے، نئیں محمد بھرا، اے بھیݨ میݙے نال نہ ہووے، میݙا مشن مکمل نئیں ہوندا۔ اے بھیݨ میݙی ادھ توں ودھ بھائیوال بھیݨ ہے، میں کربلا سمجھݨا ہے، ایئیں میݙی بھیݨ قید ہو کے شام ونڄݨا ہے۔ بابے علی دا خطبہ پورا کرنس، بابے نال کیتا ہویا وعدہ پورا کریسی، شام دی ہر دیوار تے لکھ کے آکھسی، میݙا بھرا باغی نئیں، نمازی ہا۔ بابا جی محمد حنفیہ، جوانی نصیب ہووے۔ محمد حنفیہ چپ کر کے ٹر پئے۔ ݙوجھی کرسی تے ٻیٹھا ہئی کون؟ حسین دا سفیر امیر مسلم، جیندی میں تہاکوں شہادت پیا سݨینداں۔ مسلم، چن ویر تساں کوفہ ونڄݨا ہے۔ بابا جی، ادب، حیا اور وفا ݙیکھݨی۔ وفا دا خالق تاں ہے نا عباس۔ جناب امیر مسلم نے وفا دی انتہا کر ݙتی ہے۔ حسین آکھے، مسلم، چن ویر تساں کوفہ ونڄݨا ہے۔ انج ادب دا سر جھکا کے آہدے، مولا اتھوں ونڄاں یا گھر اچوں تھیندا ونڄاں؟ حسین آہدے، گھر ونڄ، ٻچیاں نوں مل۔ اللہ چھ پتر عطا کیتے نی، جیڑھی جوڑی نال ٻہوں پیار ہیوی انہاں کوں نال گھن ونڄ۔ کوٹ ادو والے، ہنج تیرے مقدر دی بات ہے، آیا رووݨ ہے نا، اے ہتھ ٻدھی کھڑاں، ہے کر چھوڑیں، نالے دعا منگی کر، شالا کوئی شریف شوہر اپݨی بیوی دے سامݨے رووے نہیں۔ بابا جی، حسین دا سفیر روندا ہویا گھر آئے، عباس دی بھیݨ اپݨے سردار کوں روندا ݙٹھا ہے، قدماں تے ہتھ لا کے آہدی ہے، غازی دے جی دے ودا روندا ہے۔ ہلے علماں والا ہی جیندا ہووے تے توں روندا ہے۔ امیر مسلم آہدن، علی دی دھی، اڄ کلھا میں نہ ودا روندا، اڄ تاں تیݙا ویر عباس ہی ودا روندا ہے۔ اڄ حسین ودا روندا ہے، اڄ اکبر ودا روندا ہے، سجاد ودا روندا ہے۔ بی بی آہدی ہے، میں صدقے تھی پواں، توں کیوں روندا ہے؟ میݙا حسین کیوں روندا ہے؟ اکبر تے سجاد روندے کیوں ہن؟ امیر فرمیندن، علی دی دھی، بادشاہ دا حکم ہے، محمد تے ابراہیم کوں نال لے کے میں کوفہ ونڄݨا ہے۔ علی سئیݨ روک کے آہدی ہے، بسم اللہ، میرا امتحان نہ لے، آزما نہیں، توں چند منٹ کرسی تے ٻہہ، میں تیاری کراواں۔ اے معیار ہے تیݙے رووݨ دا، اے معیار ہے تیݙے رووݨ دا۔ میں کنگھیاں ݙیواواں، میں سرمے پواواں، میں چوٹیاں دھواواں۔ وݙی دھی دے ناویں ہکل ماریس، حمیدہ دھی، جی اماں، طشت لے آ، کنگھیاں لے آ، تبرکات آلی صندوق کھول۔ بی بی آہدی ہے، او چولے کڈھ ݙے جیڑھے بھراواں دے کیتے عید واسطے بݨائے ہن۔ الحمدللہ، اے معیار ہے تیݙے رووݨ دا یار، سوہݨے رو پئے ہو، شالا سیدہ تہانوں اس دا اجر ݙیوے۔ غسل ہی ݙیویندی ٻیٹھی ہے۔ بابا پتراں دی زندگی ہوندی، روندی وی ٻیٹھی ہے۔ غازی دی بھیݨ لاہور آلی سئیݨ غسل ہی ݙیویندی ٻیٹھی ہے، روندی وی ٻیٹھی ہے۔ ہے کرو تاں لفظ آکھاں۔ وݙے شہزادے نوں غسل ݙیویس، چولا پوا کے پاسے نال کھڑیس۔ جوانی نصیب ہووی، چھوٹے شہزادے نوں غسل ݙیوا کے، چولا پوا کے سامݨے کھڑیس۔ اے میݙی ذاکری دی اوکھی سطر ہے جیڑھی میں ہݨ پیا آہداں۔ غریب بݨ کے ہے کر چھوڑیں، صلہ تیکوں غازی دی بھیݨ ݙیسی۔ او مٹیاں تے ٻہہ کے نہ تھکݨ آلی قوم۔ میری سئیݨ نے ہکل ماری، اماں فضہ جلدی کر، اکبر دی ماں کوں سݙ آ، قاسم دی ماں کوں سݙ آ، عالیہ تے کلثوم کوں سݙ آ۔ رووݨ آلے عزادار ساریاں بیبیاں کول آئین، چھوٹے پتر دا منہ چم کے آہدی، ابراہیم ݙیکھ ناں میݙا لال، چاچیاں آئیاں کھڑیاں نی، مامیاں آئیاں کھڑیاں نی، ماسیاں آئیاں کھڑیاں نی، انہاں دے سامݨے چولا لہا۔ آیا رووݨ ہے تاں غریب بݨ کے ہے کر چھوڑیں۔ غازی دی قسم ہے کوٹ ادو آلے، او چھوٹا شہزادہ چولا لہیندا ہے، ہتھ کمب ویندا ہے، نہیں لہا سڳدا۔ آہدے بیبیاں گواہ رہوے، جیڑھا تہاݙے تے میݙے سامݨے چولا نہیں لہا سڳدا۔ لاہور آلی آہدی ہے، بیبیاں گواہ رہوے، جیڑھا تہاݙے تے میݙے سامݨے نہیں لہا سڳدا، اللہ ڄاݨے دریا دی مݨ تے حارث دے سامݨے کیویں لہیسی۔ الحمدللہ، الحمدللہ، اجرکم علی اللہ، سیدہ راضی ہو۔ ٻہوں سوہݨے رو پئے ہو یار۔ میں تاں آکھیا تھکے ٻیٹھے ہوسو جی، بسم اللہ۔ حکم کرو میں پڑھدا رہواں، میں تاں تہاݙی جتیاں دی نوکر ہاں۔ حسین دے عزاداراں دی جتیاں دی نوکر ہاں۔ تہاݙا حکم چلدے، تھکݨ والا میرا خون نہیں۔ بی بی آہدی ہے، بیبیاں گواہ رہوے، جیڑھا تہاݙے تے میݙے سامݨے نہیں لہا سڳدا، اللہ ڄاݨے او دریا دی مݨ تے حارث دے سامݨے کیویں لہیسی۔ ݙوہاں شہزاداں نوں بابا جی غسل ݙیویس، چولے پوینس، تیاری کرا کے گھن آئی۔ ہاں مولا گھن ونڄ۔ امیر جوڑی کوں نال ایویں لے جیویں قربانی کوں ٹریندے۔ چند قدماں دے فاصلے تے ڳئے، آخر ماء ہئی، ماء دا دل ہئی، میری سئیݨ ہکل ماری ہے، غازی دی بھیݨ، امیر آ، منت لا، ہک دفعہ ول آ۔ امیر واپس ولے، پتر اڳاں ودھا کے آہدے، علی دی دھی، پتر ٻہوں پیارے نی تاں ولا گھن، میݙی کلہیاں نبھ ویسی۔ بزرگاں دے آنسواں واسطے بابا ہک لفظ آہداں، رنی ہے عباس دی بھیݨ، لاہور آلی سئیݨ، سردار دے قدماں تے ہتھ لا کے آہدی ہے، تیکوں انج نہ آہدی، نہ کوفہ ونڄ، ایہا منت کنیز تے لاویں۔ بی بی آہدی ہے، میݙے ٻالاں دا سن چھوٹا ہے، نہ پیدل سفر کراویں۔ بی بی آہدی ہے، میݙا چھوٹا پتر ہے، رات کوں ݙردا، ایکوں اپݨے کول سماویں۔ رو کے آہدی ہے، پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر ملاویں۔ الحمدللہ، الحمدللہ، اے معیار ہے تہاݙے رووݨ دا، اے معیار۔ پیو ابراہیم دا یاد رکھیں، میکوں عید تے پتر ملاویں۔ اس توں ݙکھا ویݨ آہدا ہے جو رووݨ ہو، تہاݙے آنسواں دے اضافے واسطے۔ پتراں دی زندگی ہوونے جیڑھے ہے کر کے روندے پئے ہو۔ غازی دی قسم ہے، وت امیر اتھاں آئے ݙتا، حسین روندا کھڑا ہا، حسین دی ݙاڑھی چمیس، اکبر دا سینہ چمیس، قاسم دا منہ چمیس، سجاد دیاں ڳسنیاں چمیاں۔ وت اتھاں آئے ݙتا، غازی وکھرا روندا ٻیٹھا ہا۔ جوانی نصیب ہووی، غازی دی ٻانہہ چوں نپ کے آہدے، غازی آ خیمیاں توں ٻاہر آ، میݙی وکھری ڳل سݨ۔ او ویݨ جس ویݨ تے ملک اچ میݙے حصے دیاں مجلساں مک ڳئیاں۔ غازی دی قسم ہے، کوٹ ادو آلیو، عباس کوں خیمے توں ٻاہر گھن آئے۔ عباس دے بازواں تے بوسہ ݙے کے امیر آہدے، تیݙے نال ہے پور شریفاں دا، نہ ݙینہہ کوں سفر کراویں۔ تیݙے غیرت مند کل فوجی ہن، ہر کہیں کوں صبر ݙیواویں۔ آہدے ناموس دا غازی جتھاں لفظ آوی، سر تن دی بازی لاویں۔ توݨے اپݨی بھیݨ تھی قید ونڄی، نہ عالیہ قید کراویں۔ الحمدللہ، الحمدللہ۔ میں ہزار دفعہ، جی میں ہزار دفعہ آہدا رہواں۔ امیر آہدے ناموس دا غازی جتھاں لفظ آوی، سر تن دی بازی لاویں، توݨے اپݨی بھیݨ تھی قید، ونڄی نہ عالیہ قید کراویں۔ جوڑی کوں نال لایس، ٹر ڄلے۔ چند قدماں دا سفر کیتس، چند گھنٹیاں دا سفر کیتس۔ ہک درخت دے تلے چھاں تے سہی کڈھݨ واسطے ٻیٹھن۔ روندا ٻیٹھا ہئی امیر۔ اے سطر میں اپݨیاں ماواں بھیݨاں دے حصے دی سطر پڑھداں۔ ماواں تے بھیݨاں دے حصے دی سطر۔ میرا مولا رو کے فرمیندن، ابراہیم بیٹا، ذرا بابے دے نیڑے آ۔ ابراہیم کوں جھولی اچ ٻلہا کے امیر فرمیندن، اے ݙسا، جݙاں ٹردے پئے ہاسے، تہاݙی ماں رو کے تہاݙے نال کوئی ڳلاں پئی کریندی ہئی؟ ٻچڑا ݙسا سڳدیں، ماں آہدی کیڑھی ڳل آنے؟ اس ویلے ابراہیم آہدے، بابا نئیں سمجھ آندی، اڄ ماں ساݙی ٻہوں پیار کریندی رہی ہے۔ نس ہنج رکدی ساݙے والاں توں جݙاں کنگھیاں ݙیندی رہی ہے۔ کئی وار پوا کے چولے ساکوں کئی وار لہیندی رہی ہے۔ آہدی ہئی انج بٹن کھلیندن چولیاں دے، ول ول سمجھیندی رہی ہے۔ ایݙے سوہݨے رو پئے ہو یار، تساں تاں ایݙے سوہݨے رو پئے ہو، شالا اپݨا جو نہ رووو۔ علی ڄائیاں راضی ہوون، توڑ تک ہر عزادار دی اکھ پر نہ۔ اسے دا ناں ہے مجلس حسین۔ دعا ہے روندیاں ہوئیاں اکھیں نال انجمن آلیاں دی زندگی ہووے۔ مالک ڈھیر رزق ݙیونے، ڈھیر عزتاں ہوونے، پیار محبت ہوونے، اتفاق ہوونے۔ ایں نگری دے جتنے ٹر ڳئن مالک انہاں دے درجات بلند فرماوے۔ روندیاں ہوئیاں اکھیں نال دعا منگو تاں مولا فرمیندن قبول ہوندی ہے۔ اس واسطے دعا منگدا رہنا عزاداراں دے حق اچ۔ او رووݨ والے عزادار، پتراں کوں نال لا کے کوفے آئے حسین دا سفیر۔ بابا جی تاریخ آلا لکھدا ہے، 80,000 کوفیاں نے بیعت کیتی ہے حسین دے سفیر دی۔ ابن زیاد حرامی کوں پتہ لڳا ہے، اعلان کیتس، جئیں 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 وی حسین دے سفیر دا ساتھ ݙیتا، اوکوں قتل ہی کرا ݙیو، اوندا گھر وی جلا ݙیو۔ پہلے تل ڳیا ہئی حسین کوں سݙواوݨ تے۔ میں آہدا رہنداں شکر ہے جو حسین نوں نہ سݙوایا ہے۔ عزادارو، 9 ذی الحج دی مغرب دی نماز پڑھاوݨ واسطے مسجد اچ آئن نا، یقین کرو سید آہدا پچھے مسجد اچ نمازیاں دی جگہ ہی نہیں تھیندی، اتنے نمازی ہن۔ نماز توں فارغ ہوئے، پچھاں ݙیکھے، ہک ہانی ہے، ݙو ٻچڑے ہن۔ لفظ تاں ایہو ہئی جیڑھا میں آکھ ڳیاں۔ نماز توں فارغ ہوئے نا، پچھاں ݙٹھس تاں ہک ہانی ہئی، ݙو پردیس اچ رل ونڄݨ آلے ٻچڑے ہن۔ پتراں کوں نال لائس، کوفے دیاں ڳلیاں اچ ودا پھردا ہا۔ ہک قاضی دے دروازے تے آئے، قاضی ٻاہر آئے۔ حسین دا سفیر آہدے، منت لا، چند منٹاں واسطے میݙے ٻچڑاں کوں اپݨے کول پناہ ݙے چا۔ اے او سطر میں آہداں جس سطر کوں میں آپ بھائی جان سفراں چ یاد کر کے رونداں۔ او ہنج دا آہدن، منت لا، میݙی جوڑی کوں اڄ دی رات پناہ ݙے۔ جݙاں اے قاضی آہدے میں نہیں کر سڳدا، جݙاں ݙٹھے نا ݙوواں شہزاداں بابے دیاں منتاں ودا کریندے، انج بابے دے چہرے دو تر تر کے چھوٹا آہدے، بابا منت لا، لوکاں دیاں منتاں نہ کر، ساکوں ایں ڳلی نال ٹور چھوڑ، توں ایں ڳلی نال ٹر ونڄ۔ ہائے، میں صدقے تھیواں۔ لفظ ہوندے نے، پتھر نہیں ہوندے عزادار۔ جی بسم اللہ، میں ہزار دفعہ آہدا رہاں، علی دیاں دھیاں راضی ہن۔ ساکوں ایں ڳلی نال ٹور چھوڑ، بابا توں ایں ڳلی نال ٹر ونڄ۔ امیر جوڑی کوں نال لا کے دیوار دا، ڳلی دے وچ دیوار دا سہارا گھن کے ستے۔ اللہ واسطے میرو ݙکھایا عزادارو، چھوٹے شہزادے نوں سڄے پاسے نال سمیس، وݙے شہزادے کوں کھٻے پاسے نال سمیس۔ ݙوہاں شہزاداں نوں انج دیوار دا سہارا وی گھدی ٻیٹھے۔ پتراں کوں سینے تے سما کے انج دعا دے ہتھ بلند کر کے آہدے، میݙا رحیم اللہ، رحم فرما، میݙا کریم اللہ، کرم فرما، توݨی جو تھوڑی دیر واسطے وی نیندر آ ونڄے، شالا انہاں کوں نیندر آ ونڄے۔ پتھر ہی رو پوون، توں تاں انسان ہے، اولاد آلے کوئی تاں ٻیٹھے ہوسو۔ خدا گواہ ہے، کوفے دیاں ڳلیاں دے وچ ݙوہاں شہزاداں کوں نیندر آئی ہے۔ اپݨے سینے توں ݙوہاں دیاں ٻائیاں کڈھیاں نے، سے ہک ٻئے دے ڳل اچ ٻائیں پا کے ٹر ڄلے حسین دا سفیر۔ ترے قدم چیندا ہے، پتراں دو ݙیکھ کے آہدے، اچھا ٻچڑے، ہݨ اللہ دے حوالے۔ غازی دی قسم ہے، جوانی نصیب ہووی۔ ڳلی دا موڑ مڑݨ لڳے، ݙوہیں ہتھاں نال سلام کیتس، اچھا ٻچڑے، ہݨ اللہ دے حوالے۔ صدقے تھی پواں، آ ڳئی ہے لاہور آلی بی بی پردے داراں دے وچ رووݨ۔ میں صدقے تھی پواں۔ او مٹیاں تے ٻہہ کے نہ تھکݨ آلی قوم، میں دارین قربان کر ݙیواں۔ جوڑی کوں سمیس، آپ ݙوجھی ڳلی دا موڑ مڑ کے، توا مومناں دے گھر دے ٻاہروں دروازے دے نال دیوار دا آسرا گھن کے ٻہہ ڳئے حسین دا سفیر۔ بھلا ہووے توا مومناں دا بابا جی، بھلا ہوویس۔ پتہ لڳیا جو حسین دا سفیر ہے، دروازے تے ٻیٹھے۔ آ کے گھن ڳئی ہے اپݨے گھر، کمرہ بݨا کے، بستر بݨا کے، آہدی سم پو۔ ساری رات ہاشمیاں دا خون ہئی، عبادت خدا اچ مصروف رہے۔ کیونکہ ابن زیاد حرامی اعلان کیتا ہویا ہے، جیڑھا مسلم دی خبر ݙیسی، اطلاع ݙیسی، اوکوں ڈھیر سارا انعام ݙیساں۔ توا دا بیٹا ہے لعنتی۔ جلدی نال ٹرے ابن زیاد دے کول، آ کے خبر ݙتی، جیکوں توں ودا ڳولیندیں، او ساݙے گھر پناہ گھدی پئے۔ 10,000 دا دستہ لے کے حسین دے سفیر کوں گرفتار کرݨ واسطے آئے۔ 10,000 دا دستہ لے کے اپݨے گھر گھن آئے۔ اعلان کیتا نے، حسین دا سفیر ٻاہر آ۔ تلوار نیام وچوں کڈھیس، توا دے پاسے ݙیکھ کے آہدے، بی بی، اڄ دروازے تے آ کھڑ کے ݙیکھ، ݙیکھ ہاشمیاں دا خون لڑدا کیویں ہے۔ 10,000 دے دستے کوں فی النار و سقر کیتس۔ انج لڳدا ہئی کوفے دیاں ڳلیاں اچ خون دیاں ندیاں پئیاں لڑھدیاں۔ اے جھولی چئی کھڑا، ادھ رات ہووݨ والی ہے۔ ہر کہیں دیاں ماواں بھیݨاں مجلس سݨݨ آئین۔ نہ چاہندا متاں گھر ویندے کہیں دی دھی بھیݨ گھر دا رستہ بھل ونڄے۔ قسمت لاہور آلی سیݨ دی، قسمت حسین دیاں بھیݨاں دی۔ اے جھولی چا کے دعا پیا منگدا، اللہ میرا، جیڑھے ہائے کر کے پئے روندن، تیکوں واسطہ ہے لاہور آلی سیݨ دے کھلے ہوئے والاں دا۔ اللہ میرا، واسطہ ای اوندی جوڑی دے رل مرݨ دا۔ میرا اللہ، واسطہ ای اوندیاں دھیاں دے کھلے ہوئے والاں دا۔ واسطہ ای اوندی ماں دے زخمی پہلو دا۔ اے جیڑھے ہائے کر کے پئے روندن، انہاں عزاداراں نوں اسے سال اتنا رزق ݙے، دھیاں بھیݨاں نال رلا کے کوفے دی او نگری ݙیکھ آویں، جتھاں عباس دی بھیݨ ویݨ کریندی رہی۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، انہاں حرامیاں نے کافی سارے دستے منگائے۔ حسین دے سفیر ݙوجھا حملہ کیتا ہے۔ امیر آکھے، اللہ اکبر۔ ہکل مار کے آہدے، غازی، اڄ توں ہی میݙے نال ہوویں ہا، میݙا اکبر ہی ہووے ہا، میݙا قاسم ہی ہووے ہا۔ رووݨ آلے عزاداراں، حالت کیڑھی ہے؟ لڑدا ودا ہئی، غازی گواہ ہے، سیدزادہ حسین دے سفیر کوں ہر کہیں مارا ہے۔ جنہاں رووݨے او کسے تربیہ دا کافی ساری کمینیاں، جلدی نال کمینیاں عورتاں اپݨے اپݨے مکاناں دے چھتاں تے چڑھی آئن۔ غازی دی قسم ہے، کوٹ ادو آلیو، انہاں بے غیرت عورتاں کپڑاں کوں اڳ لئی ہے، حسین دے سفیر تے جلدے کپڑے سٹے نے۔ ہک کمینی عورت نے چکی دا گرز مارا ہے، حسین دا سفیر بہندا بہندا مٹی تے ٻہہ ڳئے۔ رو کے آہدے، میݙا اللہ، ہݨ تاں میں اللہ راضی تے راضی۔ صدقہ، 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 اے معیار ہے تیرے رووݨ دا، اے معیار ہے تیرے رووݨ دا۔ علی دیاں دھیاں تیرے تے راضی ہوون۔ دھوکے دے نال بابا جی حسین دے سفیر کوں انہاں گرفتار کیتا۔ میں آکھساں تاں گھن آوے۔ گرفتار کر کے کمینے نے دربار اچ گھن آئے۔ کمینے نے سامݨے کھڑے، کمینہ آہدے، ہݨ ݙسا، میں امیر ہاں یا تیݙا حسین امیر ہے؟ غریب آہدے، ظالما، میں تیݙے تے لعنت کرینداں۔ غریب آہدے، میݙا امیر ہے تاں ہکو عالیہ دا ویر ہے۔ علی غازی دی قسم، انہاں حرامیاں نے کوئی حیا نہیں کیتا۔ بغیرتا تے جلدی کرو، حسین دے سفیر کوں دارالامارت دی چھت تے گھن ونڄو۔ ایندا سر تن توں جدا کرو۔ آیا رووݨے تاں اوکھی سطر پیا آہداں، علم دی قسم جا کے پیا آہداں، انہاں حرامیاں کوفے دیاں ڳلیاں جتنا نہیں مارا، جتنا پوڑیاں چڑھیندے ہوئے حسین دے سفیر کوں مارا نے۔ دارالامارت دی چھت تے گھلے نہ دن، جلدی کرو، گردن جھکا۔ ہائے کرو تاں لفظ آکھاں، انج گردن جھکائی کھڑے حسین دے سفیر۔ مٹی تے ٻہہ کے رووݨ آلے، غازی دی قسم، اینوں گردن جھکائی کھڑا ہئی، جلاد دے ہتھیں تلوار ہئی، گھن آؤ میرے آقا دا جنازہ۔ ہݨ جنازہ گھن آؤ تے میں ویݨ سݨاواں۔ غازی دی قسم، اینوں دارالامارت دے نال حسین دی منزل سوگ دے قریب ڈیرے لڳے ہوئے ہن۔ حسین آہدے، ہائے غریبی! غازی آہدے، روندا کیوں ہے؟ حسین آہدے، میریاں انگلیاں دے درمیان ݙیکھ۔ غازی دی قسم، غازی ݙٹھا ہے تاں مسلم دی گردن جھکی ہوئی ہے۔ جلاد دے ہتھیں تلوار ہے، آہدے، ماں دی چادر دا وس، اجازت ݙے۔ حسین آہدے، کیا ونڄ کریسیں؟ آہدے، دارالامارت دی چھت بلند ہے، تلے پکا فرش ہے۔ حسین آہدے، تلا ݙیکھ۔ غازی ݙٹھے تاں کالے برقعے آلی بی بی ہے، جیندے ݙوہیں ہتھ پاسے تے رکھے ہوئے، جیڑھی آہدی، اللہ ہے میݙے ٻچڑے دا وکیل۔ حسین دے سفیر دا جنازہ آ ڳئے۔ جیویں جنازہ دا اعلان ہوندے، جنازہ دا اعلان کر چھوڑاں۔ حضرات، لاہور آلی بی بی دے وارث دا جنازہ آ ڳئے۔ سارے عزادار استقبال واسطے کھڑے ہو، سر دا ماتم ضرور کریندے ہوئے۔ حضرات، امیر مسلم امیر دا جنازہ آ ڳئے۔ رووݨ آلے لوگو، حسین رلے، بھیݨ دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، چادر لہا چا، چادر لہا چا، چادر۔ خاکاں روا چا، خاکاں روا۔ اڄڑݨ تیݙے دے ارمان ٻہوں ہن، اڄڑݨ تیݙے دے ارمان۔ ایں جوان دے ہتھ پکڑ گھنائے، ایں جوان دے اللہ واسطے ہتھ پکڑ گھنائے۔ او مٹی تے ٻہہ کے رووݨ آلے، پڑھیندیاں دے کول آ کے آہدے، مسلم دیاں ڄائیاں، مسلم دیاں ڄائیاں، مسلم دیاں ڄائیاں۔ ہک ٻئے کوں ڳل لا ڳل شاد آئیاں، ہک ٻئے کوں ڳل لا ڳل۔ یا جے ساݙا بابا مر ڳئے، ساݙا بابا مر، ساݙے در لہا چا، ساݙے در لہا۔ اجازت ہووے تاں ویݨ پڑھاں، برداشت کرو تاں ویݨ پڑھاں۔ ہݨ حلقے دے ماتمی سارے سر دا ماتم وی کرائے تے ہائے وی کرائے۔ او میں او مظلوم دے درد سݨیندا، میں او مظلوم جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے، سارے شہر اچ عید منائی۔ اچھا، سارے سر دا ماتم کرو، سارے سر دا ماتم کرو۔ میں او مظلوم دے درد سݨیندا، میں او مظلوم درد سݨیندا، جیندی لاش بازار پھرائی ڳئی، جیندا سر لٹکا دروازے تے، سارے شہر اچ۔ اجازت ݙیندے۔